بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أحبائي الكرام، يسعدني لقياكم في صعوبة جديدة ألا وهي la liaison. Mes chers amis, je suis très content de vous présenter une nouvelle difficulté, c'est la liaison. اليوم أنا في الفيديو الثاني في درس الربط la liaison. قبل ذلك لقد قمت بطرح إشكالية في الفيديو التمهيدي الماضي. قلت لكم في أي هاتين الجملتين نقوم بالربط. إذن الجملة الأولى فيها كون و كون. إذن هنا كون يجب أن يكون ماجيسكول. إذن بالنسبة للجواب الصحيح هي الجملة الثانية. Quand il est, نبدل الدال ب I. Quand il est arrivé, je suis content. إذن لدينا هنا حالتين للربط. Nous avons ici deux liaisons. لدينا هنا كذلك حالة للربط. إذن دائما يجب أن تكون الكلمة الثانية تبتدئ ب une voyelle. هنا تبتدئ بلا voyelle I. هنا تبتدئ بلا voyelle A. Et كذلك لدينا هنا حالة أخرى نقول quand il est arrivé. Quand il est arrivé, je suis content. هنا نقول quand est-il arrivé. Quand est-il arrivé. لدينا هنا كذلك نقوم بالربط. Nous avons la liaison ici. إذا إذا كان لدينا quand متبوع ب est-il أي l'inversion قمنا بقلب الفعل والفاعل فبدأنا بالفعل ثم الفاعل. إذن فإن هنا الربط أي la liaison تكون ممنوعة. إذن هنا نتساءل ما هي عملية الربط. Qu'est-ce que c'est que la liaison. إذن faire une liaison c'est prononcer la consonne finale أي القيام بالربط هو قراءة الحرف الأخير la consonne finale habituellement non prononcé. إذن هذا الحرف الأخير فهو عادة غير منطوق. مثلا لدينا هذه الكلمة vous. لدينا حرف الأخير هو حرف السين. لا نقوم بقراءة حرف السين فهو صامت. إذن قلنا habituellement non prononcé d'un mot pour le relier avec le mot suivant. نقوم بربطه بالكلمة الموالية. le mot suivant. إذن لدينا الكلمة الأولى هي vous يأتي بعدها acheter qui commence par une voyelle. لكن هناك شرط يجب أن تبدأ هنا بماذا؟ يجب أن تبدأ بune voyelle أي الحرف الذي يلعب دور الحركات مثل A و O و U و I. On prononce donc une nouvelle syllabe. إذن هنا سنحصل على مقطع صوتي جديد qui est la structure consonne voyelle الذي يتكون في بنيته من consonne voyelle أي حرف صامت وحرف يلعب دور الحركات. إذن كمثال هنا لدينا on. إذا حرف النون هنا صامت عندما نقرأ أو نقرأ أو لوحده ونقوم بإضافة النون لأ فتصبح أو نا. أو نا هنا قمنا بالحصول على ماذا؟ على مقطع جديد. on a faim. vous إذا السين سوف نلصقه بالكلمة الموالية vous achetez. إذا السين يتحول إلى الزاي. vous achetez des aliments. des aliments. ننتقل إلى الشريحة الموالية. إذا بالنسبة للنطق la consonne finale prononcée كما قلت أن الحرف الصامت سوف نقوم بنطقه مع الكلمة الموالية appartient au son de la syllabe du mot suivant et peut être prononcé de façon différente. إذن يمكن أن ينطق بطرق مختلفة. لدينا هنا un petit ami. un petit ami est prononcé يعني نقوم بنطقه هكذا. نقول petit بالنسبة للتاء الصامت هنا سوف ننطقه مع الكلمة الموالية تامي. petit ami. un grand homme تنطق هكذا et prononcé grand لوحدها. بالنسبة للدال نقوم
بإبداله بالتاء فيصبح grand homme. Grand homme. 2 ans ينطق هكذا يبرونونسي 2 لوحدها. X سيتحول إلى الزاي فيصبح deux ans. إذن بالنسبة للربط la liaison يمكن أن تكون obligatoire أي واجبة interdite ممنوعة ويمكن أن تكون facultative أي اختيارية. Alors la liaison peut être obligatoire, interdite ou facultative. في هذا الفيديو إن شاء الله سوف أقتصر فقط على التي يكون فيها الربط واجب. Aujourd'hui, nous allons voir les cas où la liaison est obligatoire. Alors la liaison obligatoire يمكن أن تتواجد في مجموعة اسمية. رأينا في الدروس الماضية أن المجموعة الاسمية تتكون من اسم النواة يسبقه أداة التعريف. من بين هذه الأدوات لدينا un, des, les, c'est, mon, ton, son, mes, tes, c'est, nos, vos, leur, au, aucun, tout, quel. إذا كان لدينا مجموعة اسمية تبتدئ بهذه الكلمات فإن الربط ضروري فيها. La liaison est obligatoire quand nous avons un groupe nominal qui contient l'une de ces outils comme مثل Jamila passe un examen. Jamila passe un examen. إذا قمنا بالربط بين un و examen. Jamila تجتاز امتحانا. Ce sont les amis de ma sœur. هن صديقات أختي. Je dois 2 euros à Kamal. 2 euros X يتحول إلى Z ونقوم بإضافته للكلمة الموالية. Quel avion prendras-tu? Quel avion prendras-tu? J'attends mes enfants. J'attends mes enfants. أما إذا كانت لدينا صفة متبوعة باسم فإن كذلك الربط يكون إجباري. La liaison est obligatoire si l'adjectif est suivi d'un nom. Par exemple, elle monte les vieilles affaires. Les vieilles affaires au grenier. ننتقل إلى حالة موالية. رأينا هنا حالة التي تكون في المجموعة الاسم. الآن ننتقل إلى مجموعة الفعل. إذن après on, nous, vous, il et elle التي تعتبر ضمائر شخصية le pronom personnel. كذلك فإن الربط يكون إجباري. مثلا on متبوع ب a on a faim. Nous avons besoin de toi. Vous êtes malade. Vous êtes malade. Ils ont de l'énergie. S نقوم بلصقه مع الكلمة الموالية سوف تصبح ils ont. Elles ont un joli chien. إذن elles لوحدها ont un joli chien. إذن كذلك الربط يكون إجباري بعد et الذي هو تصريف لفعل être. Après et du verbe être. نقول c'est une belle maison. C'est une belle maison. C'est un grand joueur. هناك أمثلة متعددة. ننتقل إلى حالة أخرى. Après on هو تصريف le verbe avoir au présent de l'indicatif في الضمير الثالث il و elle. Elles ont une belle voiture. لنا كذلك après un adverbe court بعد ظرف مختصر مثل papa est très occupé. Papa est très occupé. Tu es
plus étonné لدينا plus étonné لدينا S يتحول إلى Z plus étonné comme moi. Je me suis bien amusé. Je me suis bien amusé. Je me suis bien amusé. كذلك تكون إجبارية بعد dans, chez, en, sans. Il vit dans un château. في. Il vit dans un château في قصر. يعيش في قصر. Il rentre chez eux. ثم أخيرا لدينا الحالة التي طرحتها في السؤال في الفيديو الماضي. لدينا quand et comment. إذا هنا نسمع عند الربط صوت التاء. إذا عندما يكون quand متبوع ب est-ce que فإن الربط يكون obligatoire. Si quand est suivi de est-ce que, alors la liaison est obligatoire. إجبارية. Quand est-ce qu'ils vont partir? Quand est-ce لدينا حرف الدال يتحول إلى التاء. Quand est-ce qu'ils vont partir? Quand il est là عندما يكون هنا je suis content. Comment allez-vous? Comment allez-vous? أحبائي الكرام، إلى هنا انتهى درسي لهذا اليوم. أول أن يكون قد نال إعجابكم لا تنسوا أحبائي الكرام الاشتراك في قناتي بضغط على زر صابوني، ولا تنسوا كذلك الضغط على زر لايك إن أعجبكم الفيديو، ولا تنسوا مشاركته مع أصدقائكم لكي تعموا الفائدة. أستودعكم الله الذي لا تضيع ودائعه، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.